دي ما عادش منها منفعه. خده معاك يا حبيبي، خده معاك. انا مش شايفه. عم ساعته، عم ساعته، عم بكر، عم بكر. نادي بكري يا عم. نادي يا محمد، عمك بكر. نادي عمك بكر. ها؟ نادي علي ابو ما يفهمش. لا جاي اهو. استاذ احمد باشا مصر والله. يلا يا حبيبي. مش هروح. يا مصطفى ارجع انت سنة ورا. اهو يا صاحبي. تعالى انت هنا كده. ماشي ماشي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. معي جميعا نستغفر الله العظيم، نستغفر الله العظيم. تبنا إلى الله ورجعنا إلى الله وندمنا على ما فعلنا وعزمنا عزما أكيدا على أننا لا نعود إلى المعاصي أبدا، وبرئنا من كل دين يخالف دين الإسلام. رضينا بالله ربا وبسيدنا محمدا نبيا ورسولا وبالقرآن الكريم دستورا، ونشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. قال الله تعالى في كتابه الكريم: بسم الله الرحمن الرحيم، ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أردت من نكاح ولم أخرج من سفاه، تزوجوا تناكحوا تناسلوا تكاثروا، فإني مباهم بكم الأمم يوم القيامة. وقال صلى الله عليه وسلم: يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج، ومن لم يستطع فعليه بالصوم، فإنه له وجاء. وقال صلى الله عليه وسلم في حديثه الشريف: تنكح المرأة لأربع، لمالها وجمالها ونسبها ودينها، فاصفر بذات الدين تربت يداك. صدق رسول الله صلى الله عليه وسلم. استخرت الله. لعل صوتك، انا عملت من دي ايد. محدش يقول، هو اللي يقول. احمد يا ابني. استخرت الله. اني استخرت الله. زوجني. زوجني. موكلتك. موكلتك. آية بكر فتوح. آية بكر فتوح. البنت. البنت. البكر. البكر. البالغ. البالغ. الرشيد. الرشيد. الخالية. الخالية. من الموانع. من الموانع. الشرعية. الشرعية. على كتاب الله. على كتاب الله. وسنة رسول الله. وسنة رسول الله. على مذهب. وعلى مذهب. الإمام. الإمام. أبي حنيفة. أبي حنيفة. أو أي مذهب. أو أي مذهب. من مذاهب المسلمين من مذاهب المسلمين يصح عليه يصح عليه هذا الزواج هذا الزواج وعلى الصداق وعلى الصداق المسمى المسمى بيننا بيننا عاجله واجله. إني استخرت الله إني استخرت الله وزوجتك وزوجتك موكلتي موكلتي آية بكر فتوح آية بكر فتوح محمد البنت البنت البكر البكر البالغ البالغ الرشيد الرشيد الغالية من الموانع الشرعية على كتاب الله وسنة رسول الله وعلى مذهب الإمام أبو حنيفة أو أي مذهب أو أي مذهب من مذاهب المسلمين من مذاهب المسلمين يصح عليه يصح عليه هذا الزواج هذا الزواج وعلى الصداق وعلى الصداق المسمى المسمى بيننا بيننا عاجله وآجله. وآجله. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. وأن محمدا رسول الله. قبلت قبلت زواج زواج موكلتك موكلتك آية آية زوجة زوجة لنفسي لنفسي ولنفسي ولنفسي على كتاب الله على كتاب الله وسنة رسول الله. وسنة رسول الله. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. وأن محمدا رسول الله. قبلت قبلت زواج زواج موكلتي موكلتي آية آية زوجة زوجة لنفسك لنفسك على كتاب الله على كتاب الله وسنة رسول الله. وسنة رسول الله. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. وأن محمدا رسول الله. قبلت قبلت زواج زواج موكلتك موكلتك آية آية زوجة زوجة لنفسي لنفسي على كتاب الله على كتاب الله وسنة رسول الله. وسنة رسول الله. معاذ الله معاذ الله ثم الشهود ثم الشهود الحاضرين جميعا الحاضرين جميعا على أن أرعاها على أن أرعاها وأرعى مصالحها وأرعى مصالحها وأعاملها وأعاملها معاملة معاملة طيبة طيبة حسنة حسنة كريمة. كريمة. معي جميعا بارك الله لكم. بارك الله عليكم وجمع بينكما في خير. مبروك.